مورو مان اوهان کي خبر ڏيندا هلون سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق عمران علي چنا جنرل سيڪريٽري جماعت اصلاح مسلمين ضلع نوشهروفيروز زون ٽو ٻڌايو ته المڪه غفاريه مورو ۾ جماعت اصلاح مسلمين صوبه سنڌ جي وفد بشمول صوبائي صدر جناب قاضي مشهود احمد قريشي، صوبائي سينيئر نائب صدر جناب مولانا محمد اشرف جتوئي، صوبائي فنانس سيڪريٽري جناب اقبال احمد سوهو، صوبائي معاون صدر جناب مشتاق احمد سوهو جن جماعت اصلاح مسلمين ضلع نوشهروفيروز زون ٽو جي وزٽ ڪئي. نوشهروفيروز جي معزز خلفاء ڪرام جمعيت علماء طاهريه ۽ روحاني طلبه جماعت جي قائدين سان گڏ جماعت اصلاح مسلمين برانچ مورو، واپڊا مسجد مورو ۽ شاهه محمد آرائين جي دوستن پڻ شرڪت ڪئي. تلاوت نعت منقبت کان بعد صوبائي قائدين کي مالائن جا تحفا پيش ڪيا ويا. ضلعي صدر طاهري رب نواز چنا آيل مهمانن کي آجيان ڪئي. صوبائي صدر قاضي مشهود احمد قريشي خطاب ڪندي ضلعي ڪارڪردگي کي ساراهيندي چيو ته ضلعي جو ڪم 90% بهتر آهي. آخر ۾ مهمانن جي خاطر توازن پڻ ڪئي وئي.